وتی ہما والدہ کہ تو ہم کار کتا، تو چون اے بابت تو ڈرامہ نام؟ منتوار رضا صاحب۔ چوش انت کہ شمچن مزن چیز ایش انت کہ مئے بلوچستان بلکہ پاکستان سا، پاکستان تا کوئی اکیڈمی نہیں نا، بلکہ نون تو چیزے اکیڈمی پچ بوتگ انت کراچی تا۔ مگر ہمے کہ آرٹسٹ انت نا، خدا داد صلاحیت گناہانی بوتا کہ اینکا دیما آتن۔ ما یک ہمے آرٹسٹ اتت، ما واقعہ یاد آتا، پدا ما تر دیما سوال جواب دیں۔ جی۔ چوش انت کہ خالد احمد صاحب یک سیریل تے کار کنگ ات، عطا صاحب ہے۔ تو خالد احمد کہ است انڈیا اکیڈمی اچھا، تربیت بوتا۔ تربیت بوتا، ہیل کو ایز اے ایکٹر جوڑ بوتا۔ آ کہ آتنا ہمے قادر حارث صاحب مرحوم۔ گناہی کہ سین بوتا نا، سین باز ٹفین سین ات، آخر لاسٹ کہ کمپلیٹ بو، تو خالد احمد اوشتات کلیپ کو۔ گوشی، قادر حارث صاحب، میں اکیڈمی سے سیکھا ہوا ہوں، بلے جو اللہ تعالیٰ نے آپ کو صلاحیت دی ہے نا، میں اس تک نہیں پہنچ سکتا۔ آ کلیپ کننت۔ وجہ ایش کہ اللہ تعالیٰ کہ ہر کسے صلاحیت دات نا، آ بلائیں صلاحیت۔ آئی مقابلہ نہ بی۔ مقابلہ اکیڈمی کرت نہ کن۔ اور ہمے کہ ہرچی آرٹسٹ ہستن نا، آ سجیں کہ ہستن نا، اللہ تعالیٰ دیو کہ ہما صلاحیت سرا کار کنگا، ہمارا کجام نئی نہ کوئی اکیڈمی رستا، نہ اعجاز کوئی اعجاز رستا، کوئی اکیڈمی ہست۔ صرف ہما کہ ہستن ہما اللہ تعالیٰ طرفا ہرچی صلاحیت ہمار ملتا آ، اور ہمے استادانی صرف ابزرو کرتن، ماس پسے دعا اور چیز سوال انچیں وقت کرتن۔ ہمے تو منا تو یاد انت عطا صاحب باز سکیں مردم۔ گوشتا خود ابزرو کرو نا، یہ کیوں کیا ہے؟ خود بتاؤ کہ یہ کیوں کیا ہے؟ تو پھر تم کو سمجھ آئے گی کہ ڈائریکشن کیا ہے۔ تو ہما ہمے وڑ ہیل کرتگا۔ کوئی اکیڈمی نہیں، مگر ایش پاکستان ٹیلی ویژن مزن اکیڈمی ہے، پدا دے ما گوشی۔ بازیں پروڈیوسر، ہمے سینئر پروڈیوسر ہمارا ہیل داتن، ہما ہیل ہما کرتگن کہ مروچ چلگن ہما۔ دومی تو سوال کرتے مطلب صلاحیت تو قدرت ہے گم، بلے ٹی وی وجہ یہ پالش بھی۔ بالکل پالش ہم بھی۔ صلاحیت مت رکشن یک چیز ہے۔ صلاحیت انٹرسٹ بھی تو مردم ہیل کن۔ بازیں ٹی وی تا من نام کسے نہ گین، بازیں ٹی وی تا انچیں مردم ہستنت، آتنت، ریٹائر بوتنت، شتنت، کوئی کار نہیں۔ آئی ریکارڈ تو کوئی کار نہیں۔ انچیں بازیں مردم ہستنت۔ پرچے کہ آ صلاحیت، من گوشین اللہ تعالیٰ طرفا صلاحیت بھی، تی انٹرسٹ بھی۔ گڑا تا دیما رو کنے نا۔ اے وڑ کجا ہیل کرت کن مردم۔ اور اے کہ است نا انچیں چیز انت، آرٹ انت نا، مزن آرٹ انت۔ اور ڈائریکشن دیکھ، شمچن مزن ٹف کار انت۔ بلے منا خیال انت کہ شما دوئیں اعجاز صاحب انت، تو شما ہوں ایکٹر ہستے، تو ڈرامہ کار کتا۔ بالکل، ما نون اے ٹائم میں ایکٹنگ کنگ ہوں۔ ایز اے گیسٹ ایکٹنگ کنگ ہوں، ترا معلوم؟ ما گیسٹ نہ ہوں، ما گیسٹ ایز اے ایکٹنگ کنگ ہوں اے ٹائم۔ ٹھیک ہے نا؟ پرچے ایک پرفارمنس انت۔ ہاں، پرفارمنس۔ تا کمپیئر ہے، ما ادا نشتگ ما پرفارم کنگ ہوں۔ اور زندگی انچو پرفارم انت۔ کمپلیٹ۔ اور ما انچو کرتگ ہوں بالکل۔ عطا صاحب ناش مست توکلی لانگ پلے اتت اردو ء۔ آئی تا بلکہ ایز اے آرٹسٹ منا کار گپتا شمن اور ما کرتن۔ اور اے ہم نہ اتت کہ منی ایج ء مطابق منا پیریں مردم جوڑ کو، اسپیتیں رید، حاجی اختر نوید صاحب اسپیتیں ریش جت اور آئی تا کہ است من سین کرتن بالکل۔ اے تو من ترا گوشین، اور بازیں مئے ہرچی کہ نوکیں مئے پروڈیوسر کہ ہستن نا، ما سمجھین جمال ترین صاحب مئے ایکٹر ات اور پروڈیوسر بوتا، اعجاز جان ایکٹر ات، بالکل۔ انچو بازیں انچو ما حادثاتی طور ایکٹر آتگن، پدا حادثاتی طور عطا اللہ ایکٹنگ کتا شروعات نا؟ نہ، عطا صاحب نہ۔ عطا صاحب ایز اے، انچو عطا صاحب کہ ات نا آتگ ات اسکرپٹ پروڈیوسر، منا چو کہ یاد انت، مگر ایشی آ اتت آئی فیلڈ ایش ات، فوراً آ اینگو شت اور واپس ایز اے ڈرامہ ڈائریکٹر شروع کو پروگرام۔ جی شرپ درا مجلس دے مروان انت تو ایکٹنگ اور ڈرامہ ہیں والا گپ مجلس کنگا ہیں تو شانی کردار سک ستا کرزی۔ اعجاز صاحب، مروچی زمانگا کہ مردم نفسا نفسی ہیں، ذہنی جیڑہ بازاں یا معاشی مسئلہ ہاں، سماجی معاملات زیادہ مئے سوسائٹی، مئے ملک تہا، دنیا توکا ہستاں، بلے مئے کرا گیشتر ہاں۔ تو اے حالاتانی توکا کامیڈین ڈرامہ یک مزنیں کردارے۔ شما وت کامیڈین ڈرامہ باز کتا و کہ واجہ امین صاحب وت یک لائیو پروگرامے ہم مزاحیہ کنگا۔ چچو ضرورت ہستیں کہ وتی گپاں، وتی جیڑہاں، وتی مسئلہاں مزاحیہ یا تژن و بچکندی دروشما مہلوکا ظاہر ہم کنگ، انٹرٹینمنٹ کنگ، یا ہما کلوہ، میسج سر کنگ، و ای بابت چیزے سرپد دیں۔ چہ منی سیریل، پہلا سیریل منی عطا صاحب منا دات، جی ایم ات۔ منا گوشی، یار تو یک کامیڈی سیریلے بکا، بودلا بادشاہ۔ بودلا بادشاہ۔ مئے پروفیسر خداداد گل صاحب آئی رائٹر ایں۔ ہاں۔ تو اے بودلا بادشاہ ماشاءاللہ مردمانا باز دوست داشت۔ انتہائی پسند کو۔ آئی تہ ہرچ کریکٹر، اچھا عطا صاحب ءَ یک روچ ءَ پنچ ایپیسوڈ چارت، آئی ءَ ہمکا مزہ ات۔ ہاں۔ پدا انچیں یک گپے آئی ءَ ما گوشگ نہ کناں، یک پرفارمنس بھی میں آئی ءَ منی ہمکا شر لکھت، گوشی تئی اے کریڈٹ ای۔ ہاں، گریٹ۔ یعنی یک روچے ءَ پورا پنچ ایپیسوڈ، آئی ءَ تہ مذاق مستی ات، سینئر آرٹسٹ ات، مرحوم قادر صاحب ات، رفیق شاد ات، ریاض ات، ناصر ساحل، درائی، منظور صابر، اے کل ہوار ات۔ تو آئی ءَ رند انی بلوچی دومی منا پدا نوں چانس رست، ڈاڈا ہوٹل آن ایئر ءَ، باندا دومی ایپیسوڈ ای چلی۔ ما انچو نشتگیں سنگت، دوست، رائٹر، انچو گپ گپ ءَ ہمے گوشے کہ یار، ما سوشل میڈیا ءِ دومی اگر ما چینلانا گندے یا یوٹیوبر، ہمکا بچکا یا ہمیشہ ٹینشن پریشانی پھیلائنا، چاہے نیوز ءِ حوالہ ءَ، چاہے معاملات ءَ دگہ دنیائی۔ ما یار، ما چیا وتی پی ٹی وی بولان ءِ تھرو ما وتی چاروکانا، زبانانا، گندوکانا یک شریں میسجے بدیے کامیڈی اندازا۔ تو مئے انی ڈاڈا ہوٹل آن ایئر ءَ، باندا آئی ءِ دومی ایپیسوڈ چلی، مردمانا باز پسند کتا۔ ہپت ایپیسوڈ ءِ ڈرامہ، سیریل بلوچی۔ تو کامیڈی یستے، آئی ءِ تہ میسج رائٹر یک شرے بہ بی تئی گوما، اور شرے نوشتہ کار اور شرے آرٹسٹ بہ بی تئی گوما، سینئر پی ٹی وی ءَ مئے گوما باز ءَ۔ تو یک چاروکانا شرے میسج دو۔ کامیڈی انداز اگر تو کسی ءَ شرے میسج دے، باز وش بیا۔ باز جوان۔ ما سمجھاں یار، کامیڈی کہ است نا باز سکیں کار۔ سکیں کارے۔ انچو عام تو نارمل سیریل کنے یا ڈرامہ کنے، آ الگ چیز۔ الگ چیز۔ پرچے کہ ترا معلوم نہیں کہ آ ایکٹر کہ ترا کندگ واسطہ مجبور کنت، کسے آ تہا چون انت، آ مزن کریکٹر کنگ انت۔ اور اے معاشرہ تہ اندینتی سینے سرا کس وش بی، تو چو سمجھ کہ آئی فرض ادا بو کار ہے۔ باز ٹفنگ کار نارمل سیریل اور کامیڈی سیریل۔ تو ما ہمیں گوزوکیں سالا چے کرتن، عید کامیڈی پلے کرتن۔ باز سک کار ہے، باز سک کار ہے۔ اور ہمیں بازیں جوانیں سینئر آرٹسٹ ہستن۔ بلے ضرورت باز ہیں وقت۔ ضرورت باز۔ بالکل۔ اے ٹائم ءَ مخلوق ءَ ہر چنکا ٹینشن است۔ باز۔ اور ہر مردم کس نہ ٹینس انت، ہر مردم وتی پریشانی ءِ تہ اختہ انت، آ کہ کمیں 50 منٹ کہ نندی آ کہ گندی نہ وش بی، چو سم تائر ریلیکس کرتے۔ تو مئے منظور صابر وڑ مگشتوں، ہستن آرٹسٹ مگشن ایشی اگر نام مگنن، ناانصافی بی۔ منظور صابر وڑے آرٹسٹ اور شوکت شاکر گوں من نونم، من جمعرات روچا کامیڈی کنگ اتوں بولان سرا۔ باز زبردستیں آرٹسٹ انت اور باز بہترین پرفارم کنت۔ باز جوان۔ مئے گڈی جست پیش و دوئیناں گوں، اجازت صاحب تو گپ بجن پد واجہ۔ مئے کہ داستان است نا، عشقی داستان، مست و سمو بی، آنی شے مرید، انو تھیٹر ہم مست و سمو، آنی شے مرید سلسلہ جاری ہے۔ پی ٹی وی ہم بازیں ریکارڈنگ بوتا چاکر اعظم حوالہ کہ اصلیں کردار جنگی بہ باں یا عشقی داستان باں، للہ و رہناز، شہداد و مہناز، حمل و ماہکان، تو یک مزنیں لڑے۔ تو ایشاں بازیں ریکارڈ کنگ بوتا، ایشاں توکا ڈرامہ دروشم استیں، سسپنس، کلائمیکس، درائیں ٹریجڈی، ہر چیز وتی جاگہ استیں۔ اے چچو ضرورت استیں کہ ایشاں مزید فلم جوڑ بی یا پرائیویٹ جوڑ بی، اے بابت سر۔ دشتی صاحب، شمئے لک منتوار۔ اے بابت ءَ تو باز المی کہ ما ایشی ءِ سرا دگہ جدید کوشش بکنی۔ بلے گپ ہما پدا کہ بھئی مئے گوما ہما فنڈ نی۔ چہ ایشانی تہا ہما لباس، ہما پاگ، ہما ریش، ہما چبٹ، ہما مطلب انگ، ہما ماحول، ایشی واسطہ یک بلائی زرے لوٹی۔ ما یک سلسلہ شروع کتگ ات، پدا اوشتات سسی پنو ءِ، ما ہسٹری ءِ سرا کار کنگ ءَ ات، اوشتات۔ ہمے وڑ بازیں کوہنیں است سرم، بلکہ الس دات بازیں چیز چیا ہمے بے فنڈی ءَ۔ مارا فنڈ برسی، مئے دل گوشی کہ ما وتی زبان، وتی کلچر ءِ سرا کار بکنی۔ بلے ما دگہ دنیا ءِ ہمک مردم اے چیز ءَ کارے ءَ ما لوٹیں مئے کلچر، مئے زبان ءِ سرا کافی کار بکناں اور مارا ہم ہما فنڈ برسی۔ اے ادارہاں ما پدا ہمے ریکویسٹ کناں کہ بھئی مئے دوئیں ادارہ، چاہے ریڈیو پاکستان ءِ یا پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ، مارا ہمکا فنڈ بدیے تاکہ مئے کلچر، مئے زبان گار مہ بیا، ما آیانی سرا شریں کار بکنیں۔ باز جوان۔ ہمے سب سوال ہمیش انت کہ ایشانی ضرورت است انت، پرچہ اے دگہ نسلاں، اے دگہ قوماں ہم تو وتی میسج ءَ داستاناں سرپد دیئے و مئے آؤکیں پدریچ ہم ایشانی بارہ سرپدی داں۔ اے داستانانی سرا مزید کار کنگ ءِ ضرورت است انت، ایشی بابت چیز سرپدی دے۔ بالکل جی، من تو گوشین کہ ہمے پاکستان ٹیلی ویژن چونکہ، بلکہ پاکستان ٹیلی ویژن بازیں پرائیویٹ چینل ہم ہمے ترکی ءِ ہسٹری ءِ تاریخی ڈرامانی اردو ڈبنگ ءِ تہ شان دئیگ اتنت۔ من سمجھیں کہ ہمے انکا رچیں ہسٹری است نا کہ اگر اما گندن تو آ منی خیال معمولی ہسٹری انت آوانی گناوانی۔ اما باز بلائیں ہسٹری بوتا بلوچستان ء اور پاکستان ء۔ بازیں چیز اما جوڑ کنگ لوٹن، باید اما اعجاز والا گپ انت کہ فنڈ، فنڈ بہ بی، پرچے کہ وارڈروب ایشی تہ مزن وارڈروب انوالو انت۔ گیٹ اپ انک انوالو انت کہ لکھاں روپیہ ایت خرچ بنت۔ پرچے اما وت گندگ ء آوانی گندت، شما ارطغرل گندے یا دگہ چیزے انچیں بازیں سیریل ہستنت، آوانی گندت، آئی تہ ٹوٹلی کم سے کم 1000 سال، 600 سال، 500 سال پدا کہ روئے، ہما گیٹ اپ کہ جوڑ کنے، آسان تو نہ انت نا۔ اور آوانی ماحول ہما جوڑ کنگ، ہما انداز جوڑ کنگ، آ بالکل ہما ہم لوٹن ہما چیز بکنن۔ اور اگاں ما، ہمے گورنمنٹ اگاں ہمارا کم موقع دانا، شاہی جوانیں چیزے ما جوڑ کرتہ کنن بلوچستان۔ ما تو گوشیں بولان ء تہا بلوچی، براہوئی، پشتو ء تہا ما باز مزن مزن چیزے کار کرتہ کنن۔ باید ہمارا اگر فنڈ برسی۔